والعاقبة للمتقين الصلاة والسلام على أفضل الأنبياء وعلى آله الطيبين الطاهرين وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير، الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا، صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى في شأن حبيبي: إن الله وملائكته يصلون على النبي: يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بعد اپنا درود پاک پڑھیے. الصلاة والسلام عليك يا سيدي، الصلاة والسلام عليك يا سيدي يا نبي، الصلاة والسلام. پھر چانس دینا، سارے درود پاک پڑھو. الصلاة والسلام اللہ تعالی دی حمد و ثنا تو بعد، لا محدود درود پاک صاحب الاولاد فخر موجودات باعث تخلیق کائنات جان کائنات بلکہ جان جہان کائنات سید الانبیاء شافیع روض جزا مالک ہر دو سرا سرور انبیاء تاجدار ختم نبوت وما ارسلناک الا رحمت للعالمین دے مصداق تتمہ انبیاء سند الانبیاء خطیب الانبیاء امام الانبیاء مصدق الانبیاء بابا سیدہ فاطمہ الزہرا برہان خدا حبیب کبریا حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ اچ درود و سلام دا نذرانہ عقیدت الفت و محبت پیش کرنے تو بعد، صدر ذی وقار مہمانان گرامی ذی وقار علماء کرام نعت خوانان ذی احتشام بالخصوص نقیب ملت فصیح اللسان بلیغ الکلام محترم المقام جناب ماسٹر محمد رفاقت علی صاحب نقشبندی دامت برکاتہم العلیہ
عاشق رسول گدائے اولاد بتول محترمی و مکرمی جناب محمد امانت صاحب کونسلر گاؤں حاضہ اور عاشق رسول محترم المقام جناب محمد یوسف صاحب اور دیگر ثنا خانہ نے سید الابرار اشاکان مصطفیٰ محبت نال تشریف فرماؤ مجھ گناہگار نو محمد عمران صاحب اور محمد احتشام الحق صاحب نے بھائی یوسف صاحب دا امان صاحب دا پیغام نامہ ارسال فرمایا میں وعدہ کیتا رب ذوالجلال نے مجھ گناہگار نو آپ نے کوکار دے چہرے دی زیارت دا موقع عطا کیتا ہے میرے تو بعد انشاءاللہ العزیز سادات تشریف لے آنے والے آل نبی اولاد علی سعید السادات فخر السادات پیر طریقت رہبر شریعت عالم باعمل اور ڈیرہ چراغیہ دی بہار پیر سید محمد سعید الحسن شاہ صاحب دامت برکاتہ العلیہ اور دیگر سادات عظام الحمدللہ اپنے نانا جان دے سٹیج دی رونق بننے واسطے تھوڑی دیر تو بعد انشاءاللہ جلوہ فگن ہون گے میں سمجھنا اپنے گھر دی گل بندہ آپ بہتر بیان کر لیندا ہے اساں تے زارا دے بچیاں دی نوکری دے کے جو کچھ حاصل کیتا ہے او دے وچوں چند گوشے آپ احباب دی گوش گزار کرنے دعا فرماؤ رب ذوالجلال حق بیانی دی توفیق عطا فرمائے جڑے عنوانات عنوان تے ہے اے دے وچ جڑیاں مینوں فرمائشاں او میں انشاءاللہ العزیز تھوڑے وقت وچ ساریاں پوریاں کرنے دی کوشش کرنی ہے حضرات محترم رب ذوالجلال نے ارشاد فرمایا تبارک الذی بیدہ الملک ماشاءاللہ اگے کے بندے منگوال دے بیٹھے ہیں جنڈیالے دے بیاہ باپ تشریف فرمانے تے بے ذوقہ تہاڈا بھی پنڈ کوئی نہیں محبت نال ہر دیوانہ بولے سبحان اللہ اور ساڈے اگے ماشاءاللہ ویسے ہی بچے بیٹھے ہیں اور انہاں واسطے بلکہ امیر اہل سنت علامہ محمد الیاس قادری اتاری زیائی دامت برکاتہ العلیہ و حافظہ اللہ تعالی آپ نے آکھیا سی میری آنے والی نسلیں تیرے عشق میں ہی مچلیں انہیں نیک تم بنانا مدنی مدینے والے الحمدللہ ہر سال امانت صاحب انہاں دی پوری ٹیم اور اے الچراغ جڑی اے کمیٹی بنی ہے ہر سال حافظ جی رحمت اللہ علیہ دے حافظ جی سرکار دے فیض نال حضور دی محفل پاک سجاندے نے اس واسطے بھی سجاندے نے کہ ساڈیاں آنے والیاں نسلاں اس چیز سے تیار ہو جان ساڈے وڈے بھی میلاد مناندے رہے نے اساں بھی میلاد محمد دا ضرور منانا ہے حضرات محترم اللہ رب العزت نے ارشاد فرمایا تبارک الذی فرمایا برکت والی ان دی ذات ہے جڑی ذات دے ہاتھ دے اندر تمام ملک نے انج کر کے کہہ لو تمام ملک جدی ملک نے او دی ذات بڑی برکت والی اور او قادر مطلق ہے علی الاطلاق قدیر ہے اس خالق کائنات نے اس آیا مبارکہ دے اندر مصطفیٰ دی شان نو بیان کیتا ہے تے پہلو رب ذوالجلال نے اپنی برکت نو بیان فرمایا ہے تو اسے بھی سبحان اللہ بولو بڑیاں برکتاں لب جان گیاں تبارک الذی بیدہ الملک فرمایا برکت والی ان دی ذات ہے جدے ہاتھ دے اندر تمام شہنشاہیاں تمام بادشاہیاں تمام چیزاں او دے ہاتھ اندر نے تسی آکھو گے اے ساری آیت دا ظاہر اگر ویکھیا جائے تے اے جڑی آیا مبارک ہے اے دے اندر تے اللہ دی برکت بیان ہو رہی ہے اللہ دے دست قدرت دے متعلق بیان ہو رہا ہے
اللہ خالق کائنات اپنی قدرت کا اظہار کر رہے ہیں تے تسی آندے ہو شان مصطفیٰ دی نظر آ رہی ہے. میں کہیا جیڑا بھی کسی سید دے لڑ لگا ہوئے کسی ولی کسی اللہ دے نیک برگزیدہ بندے دے لڑ لگ جائے ان الحمد دی حمزہ تو لے کے وناس سین تک پورا دا پورا قرآن محمد دی نعت نظر آؤں گا. میاں صاحب نے آخیا شدہ مدا زیرا قبر سب شان تیری وچائیاں آما لوکاں خبر نہ کوئی خاصا رمضان پائیاں. عرض کیتی پروردگار عالم پہلو اپنی برکت کا ذکر کرنے بعد وچوں دستے پاک کا ذکر کرنے پھر بعد وچوں قدرت کا ذکر کرنے ظاہر تے پوری آیا مبارکہ تیری شان بیان کر رہی ہے. رب فرمایا جتھے بھی میرے محبوب دی شان بیان کیتی گئی ہے رب ویکھیا لوگاں اعتراض کرنے رب اس تو پہلا یا اپنی برکت کا ذکر کیتا ہے یا اپنی پاکی کا ذکر فرمایا. الحمدللہ کہ من ناظرین تک قرآن دا مطالعہ کرو. خالق کائنات نے بیان طریقے نال مصطفیٰ کریم دی شاناں نو بیان کر کے پہلو اپنی برکت اپنی پاکی دا ذکر فرمایا. وجہ اے سی کہ جیڑا بھی مصطفیٰ کریم دی شان نو پڑھے پہلو برکت تے اللہ دی پاکی نو پڑھ لے تاکہ پتہ لگ جائے مصطفیٰ شاناں لے کے آیا ہے پر اینو عطا کرنے والا محمد دا پروردگار آپ ہے. ماشاءاللہ رحمت بھی آ رہی ہے. ڈٹ کے کہہ لو سارے سبحان اللہ. میں دعا کرنا رب العالمین جیڑا ہاتھ چک کے سبحان اللہ کے آج اون رات نو اکھ لگے تاجدار مراڑا شریف دی نو زیارت ہو جائے. اولی بولے ہو مینو تو پتا لگا سجدہ دیا شریف بڑے. چلو ربیع الاول سے میں اچھی دعا دینا ادھروں بھی اگے دی مولا جڑا اچھی سبحان اللہ کہے تے ہاتھ چکے تے سینے دا زور لائے اکھ لگی ہوے یارویں والے پیر غوث یادن دی زیارت ہو جائے. اللہ نے اعلان فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء جلال نے آیا مبارک بیان کرنے تو پہلا اپنی برکت کا ذکر فرمایا. رب ذل جلال نے اعلان فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدی لیکون للعالمین نذیر. اللہ فرمایا برکت والی او دی ذات جنہیں اپنے بندے خاص فرقان اتارے نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. اللہ فرمایا برکت والی او دی ذات جن فرقان اپنے بندے خاص سے اتارے تاکہ ڈر سنانے والا ہو جائے. کتے رب ذل جلال لال فرما رہے تبارک الذی جعل فی السماء کھول کے کہہ دیو سبحان اللہ. سنیو ساڈا ہر قیدا قرآن تو بھی ثابت ہے آمینہ دلال دے فرمان تو بھی ثابت ہے. اس گراں وچ بیٹھنے والے او میرے نبی دے دیوانے او اللہ نے فرمایا برکت والی او دی ذات جس نے آسمان دے اندر برج بھی پیدا فرمائے. اللہ فرمایا سورج بھی پیدا فرمایا چند بھی پیدا فرمایا. رب
ربے دل جلال نبی دی شان بیان کرے پہلو برکت یا پاکی نو بیان کر دے کتے ربے دل جلال لیلال فرمایا سبحان ربی کا رب العزت عم یصفون مصطفیٰ دی شان بیان کیتی فرمایا جدو لوکی میرے نبی تے درود و سلام پڑھن گے کئی آخن گے درود تے ہو گیا سلام کتھوں آیا اللہ فرمایا میں لوگاں نو عقیدہ سچے لوگاں دا بیان کر کے دس دینا تسی ایک رسول تے سلام نہیں آخدے میں محمد دا خدا ہو کے سارے رسولاں تے سلام آکھی آونا نعرہ تکبیر نعرہ رسال نعرہ تحقیر نعرہ حیدری نعرہ غوثیہ نعرہ غوثیہ آستان اعلی عالیہ منارہ شریف زندہ باد اچھا بڑا دین پتہ کی بڑا دین بھائی امانت لائے نے پیسے انہاں دی پوری ٹیم ہر سال کراندی ہے سرکار دا ذکر مال بھی یہی دین تے داد بھی یہی دین انج تے نہیں نا تو بھی مہربانی فرماؤ محبت نہ بولو سبحان اللہ جڑا بندہ قرآن سن کے بے ذوقہ رہے وہ اندروں بے ذوقہ ہوتا ہے اور اللہ دی قسم تسی تے دیوانے بیٹھے ہو ہلے نبی نال پیار کرنے والے تشریف فرما کہ قرآن ایسا کلام ہے اپنے تے اپنے بیگانیاں نوں وی سواد آؤں گا یارو کیسا منظر ہوئے گا نالے جڑے سید شیر آنے نے انہوں نے قرآن پڑھنے دا ول بھی پورا ہے تا نہ بولے آجے سبحان اللہ پورا ول کیونکہ نسل ہے نا میرے مصطفیٰ دی آج قبلہ پیر سید سید الحسن شاہ صاحب دامت برکاتہ العالیہ قرآن پڑھن تسی آنکھو سواد آگئے ہیں یارو پھر کیسا منظر ہوئے گا جدو ممبر ممبر رسول ہوئے گا تو قرآن پڑھنے والا شیخ عبدالقادر جیلانی ہوئے گا اگر ماسٹر صاحب شیخ عبدالقادر جیلانی قرآن پڑھے تو بڑی لذت ہوں دیئے وہ کیسا منظر ہوئے گا جدو نیزے دی انی تے حسین نے قرآن پڑھیا ہوئے گا وہ جدو حسین قرآن پڑھے تو بڑا سواد آئے وہ کیسا منظر ہوئے گا جدو مولا علی تیرے تے میرے مولا علی نے قرآن پڑھیا ہوئے گا وہ جی علی قرآن پڑھے تے بڑا سواد ہوں دے وہ کیسا منظر ہوئے گا جدو اللہ دے نبی نے آپ قرآن پڑھیا ہوئے گا توجہ میرے نبی قرآن پڑھ رہے ابو جال میرے نبی دے دور دا فرعون اے آیا میرے نبی دے مکان دے نال کان لا کے تے قرآن سن دے پیا اتوں آ گیا ابو لہب دے رکھیا موڈے تے ہاتھ وے جنیا کدھر آئے ہیں دیکھ کے ترٹ گیا اندا میں تے سیر کرن آیا کافر سینہ بولے میں سیر کرن آیا اچھا ابو جال نو لوگ ابو الحکم آندے سن او سا کیا من دس مینوں پوچھنے تو کدھر ابو لہب ہیں او سا کیا بھائی میں بھی سیر ہی کرن آیا ہاں اتوں آ گیا ابو سفیان علی کلمہ نہیں پڑھیا دوواں دے کندھیاں تے رکھیا ہاتھ کدھر آئے ہو دوواں نے اک دوجے وال ویکھیا تے آندے نے اسی تے سیر کرن آیا ابو سفیان نے علی کلمہ نہیں پڑھیا محمد دا غلام بننا ہے نا تے سچ بول کے اندے تسی تے نہیں سچ بولیا تے میں بولا انہاں آکھیا بولو او سا کیا بھائی تسی تے سیر کرن آئے ہو گے میں تے محمد بن عبداللہ دے لباں وچوں قران پاک دی تلاوت پاک سنن آیا ہاں اوے کافراں نوں سواد آئے تے جتھے بیٹھے نبی دے عاشق ہونے نوں پہلا لا کے کہنا چاہیے سبحان اللہ اللہ نے اعلان فرمایا سبحان ربی کو رب العزت عم یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب اللہ سارے رسولاں تے سلام بھیج رہے ہیں
اس وہاں سے میرے نبی پاک صلی اللہ تعالی علیہ والہ وسلم آپ نے فرمایا قاضی ایاز مالک شفاعت شریف لے وچ لکھ دینے. میرے نبی نے فرمایا اے صحابہ جی آقا, فرمایا جدو گھر جاؤ تے سلام لیا کرو, ہاتھ جوڑ کے عرض کیتی ولیل یذلفا والیا والے حامیم دے کڈلا والے علم نشرا دے سینے والے مکے والے سونے مدینے والے ہر جائیے تے سلام لویے. فرمایا ہاں, عرض کیتی کملی والے جے گھر وچ ہووے کوئی نا پھر کی کریے. فرمایا پھر بھی سلام لیا کرو, میرا جملہ ضائع نہ کرے آجے. اے جنابے والے سگاؤں دے اللر ہر سال محفل سگاؤں دے ہو, اس جملے نو ہر سال جدو محفل آئے گی میرا حسن زن نے تسی یاد کرو گے, جدو گھر جاؤ گے اس حدیث نو یاد کرو گے. میرے نبی نے فرمایا اوے جدو گھر جاؤ سلام لو کملی والے, جدو گھر وچ فراد موجود ہون پھر تے سلام لویے, تے جے گھر وچ ہووے کوئی نا فرمایا پھر وی سلام لو. عرض کیتی کملی والے جدو گھر وچ کوئی نہیں ہون کدے نال سلام لویے, فرمایا جدو گھر وچ کوئی نا ہووے پھر حسین دے نانے نال سلام لے لیا کرو. عظمت و شان مصطفیٰ جو دو نوال مصطفیٰ سیدی مرشدی سیدی مرشدی علماء اہل سنت. فرمایا جی تو گھر وچ نہ ہوے کوئی بھی تے پھر کدے نال سلام لینی ہے؟ اوے جی او شاباش یاد ہو گیا پھر مصطفیٰ نال شاہ جی آنے نے نا انہاں دے نانے نے سلام لینی ہے. حضور گھر وچ کوئی بھی نہیں تے سلام تواڈے نال, تسی اپنے گھر وچ بیٹھے ہو اوے اللہ دے گھر وچ بیٹھے ہو کی ہو گیا؟ ڈوٹی ہو گئے ہو, یہ اللہ دا گھر ہے ہر شے دا مالک ہوئی قل اللہم مالک الملک قدرار انشاءاللہ اے اللہ دا گھر ہے نا. امانت صاحب دے گھروں اسی آئے ہیں, امانت صاحب بھی اپنے گھر کوئی نہیں تے میں اپنے گھروں آیا, میں بھی اپنے گھر ہے, تسی بھی اپنے اپنے گھروں وچوں آئے ہو, تسی بھی اپنے گھر ہے, کوئی نہیں. ماسٹر صاحب بھی اپنے گھر ہے کوئی نہیں, اسی اپنے گھر کوئی نہیں, حسین دا نانا ساڈے ولی. کئی بندے علی چپ کی اجازت ہوئے تے علامہ خفاجی دا جملہ پیش کرا تے ملا علی قاری اشارے صحیح بخاری دا عربی عبارت پڑھا. تہاڈی بڑی ہمت ہے, پتہ نہیں کنے بجے شروع ہوئے سبا تے میرے خیال نال بالکل بڑی گل ہے, تسی 20 منٹ قرآن برداشت کر گئے ہو. اگر قرآن تے سبحان اللہ کو تے گناہگار شبیر نہیں پڑھ جائے گا, جب قرآن تے نہ بولو پھر شعر پڑھنا ساری مجبوری بن جاتا ہے. ڈٹ کے کہو سارے سبحان اللہ. میرے علامہ خواجہ رحمت اللہ کی تعالی علیہ لکھ دینے, جب تسی سلام لو گے جواب آمینہ دلال عطا کرے گا. علامہ خواجہ صاحب نسیم الریاض کوٹ کر دینے, لئن روحان حاضر تو فی بیوت الاسلام, روح نبی حاضر تو فی بیوت الاسلام. فرمایا ہر مسلمان دے گھر دے اندر, ہر مومن دے گھر دے اندر, میرا جملہ گایا نہ کریو, ہر مومن دے گھر دے اندر محمد دی روح موجود ہے. حوالے دا ذمہ دار جدو تک میریاں ساواں موجود نے, لئن روح النبی, بے شک نبی دی روح ہر مسلمان دے گھر دے وچ موجود ہے. سلام غلام لوے گا ادھرو جواب نبیاں دا امام دے گا,
حضرات دی وقار اس واسطے اللہ فرماوندا ہے میرے بندیو تسی افضل المرسلین تے سلام پڑھو میں سارے رسولاں تے سلام آخر اللہ اعتراض اللہ ذکر کیتا ہے پہلو اپنی پاکی دا اجازت ہوے تے ایک آیت ہور پڑھ لاں شیر میں گننے نے تے آیت تساں گننے اوچی بولو سبحان اللہ اجازت ہوے تے قرآن دا سہارا لئیے کہ وہ سہارا ہے جنہیں قبر وچ بھی کام آنا ہے تے حشر دے میدان وچ بھی کام آنا ہے رب ذوالجلال والاکرام فرمایا سبحان اللہ اپنے بندہ خاص نو لے گئے اعتراض سی اے بندہ ہو کے کیویں جا سکدا ہے اللہ پہلو اپنی پاکی دا بیان فرمایا اللہ فرمایا اے آپ نہیں گیا اینو لے جان والے محمد دا پروردگار سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام فرمایا اینو لے جان والا نبیاں دے تاجدار نو لے جان والا امت غم خار نبی نو معراج کروان والا اوے جڑا ہر قدرت رکھن والے اللہ اللہ قدیر ایتھے بھی رب ذوالجلال نے فرمایا تبارک الذی بیدہ الملک فرمایا برکت والی او دی ذات جد ہاتھ دے اندر تمام ملکاں دی شان شے ایک علامہ صاحب بولے اس ہاتھ تو مراد اللہ دا ذات قدرت میں کہیا من گئے لیکن ہاتھ ہوئے پھر بازو دا ہونا ضروری بازو ہون پھر شانے دا ہونا ضروری جے کندھے ہون پھر سینے دا ہونا ضروری سینہ ہوئے پھر بطن دا ہونا ضروری بطن ہوئے پھر لتان دا ہونا ضروری ہے اور میں کہیا جے دھاڑے ہوئے پھر سر دا ہونا ضروری ہے جے دے ہاتھ کہہ رہے ہیں وہ دے بازو بھی ہیں کہ نہیں اللہ فرمایا میرے ہاتھ دے اندر تمام ملکاں دی شان شے مولا اگر تیرا ہاتھ ویکھنا ہوئے تیرے ہاتھ وچ کی ہے اللہ فرمایا اللہ نور السماوات والارض فرمایا اللہ ہوئے جدا نور زمینوں آسمان وچ اللہ ہوے ہو اللہ الذی لا الہ الا ہو فرمایا اللہ ہوئے مولا کون اللہ فرمایا عالم الغیب والشہادت ہو الرحمن الرحیم فرمایا وہ ہر شے نو جاننے والے ہر شے دی گواہی ہر شے دا شاہد ہوئے رحمان وی ہو رحم کرنے والا وی ہو مہربانیاں کرنے والا وی ہو اگے اللہ فرمان لے وہ اللہ الذی لا الہ الا ہو فرمایا او دی او ذات او کلا معبود او مسجود حقیقی او لا شریک او دا شریک کوئی نہیں
ਓਲਾ ਸਾਨੇ ਜਿਹੜਾ ਦੂਜਾ ਖੁਦਾ ਨੇ ਜਿਹਦਾ ਦੂਜਾ ਜਿਹਦੀ ਮਿਸਲ ਜਿਹਦਾ ਦੂਜਾ ਨਹੀਂ ਲੱਭਦਾ ਉਹਨੇ ਯਾਰ ਵੀ ਐਸਾ ਬਣਾਏ ਅੱਖਿਆ ਸੋਹਣਿਆ ਜੇ ਦੂਜਾ ਖੁਦਾ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਮੈਂ ਉਹੀ ਪਰਵਰਦਿਗਾਰਾ ਜਿਹਨੇ ਐਸਾ ਮੁਹੰਮਦ ਬਣਾਏ ਫਿਰ ਦੂਜਾ ਮੁਸਤਫਾ ਵੀ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ ਅੱਲਾਹ ਨਾਰਾਏ ਰਿਸਾਲ ਅਜ਼ਮਤੋ ਸ਼ਾਨ ਮੁਸਤਫਾ ਨਾਰਾਏ ਹੈਦਰੀ ਨਾਰਾਏ ਗੌਸੀਆ ਆਸਤਾਨਾ ਲਿਆ ਮਰਾੜਾ ਸ਼ਰੀ ਫਿਜ਼ਾਨ ਹਜ਼ੂਰ ਕਿਬਲਾ ਅਲ ਮੁਹਾਫਿਜ਼ ਜੀ ਸਰਕਾਰ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਹਜ਼ਰਤ ਮੁਹਤਰਮ ਫਰਮਾਇਆ ਉਹ ਵੇ ਹੁਵੱਲਾਹੁ ਅਲਜ਼ੀ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲਾਹੂ ਕੋਈ ਉਹਦੇ ਤੋਂ ਸਵਾ ਮਾਬੂਦ ਨਹੀਂ ਮਗਰ ਉਹੀ ਮਾਬੂਦ ਹਕੀਕੀ ਹੈ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤੇ ਕੁਰਾਨ ਅੱਗੇ ਪੜ੍ਹ ਕੇ ਤਰਜਮਾ ਕਰਾਂ ਫਿਰ ਜਲਦੀ ਨਾਲ ਜਿਹੜਾ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਨੁਕਤਾ ਸਮਝਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦਿਆਂ ਪੜ੍ਹਦਿਆਂ ਉਸ ਨੁਕਤੇ ਤੱਕ ਚਲੀਏ ਅਤੇ ਤਸੱਵੁਰਾਤ ਦੀ ਦੁਨੀਆ ਵਿੱਚ ਸਜਦਾਂ ਦਾ ਸਹਾਰਾ ਲੈ ਕੇ ਅਸਾਂ ਇਹਨਾਂ ਦੇ ਨਾਨੇ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਜਾਣਾ ਹੈ ਡਟ ਕੇ ਕਹਿ ਲਓ ਸਾਰੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਹਰ ਸ਼ੈ ਦਾ ਮਾਲਿਕ ਮੈਂ ਵਾ ਮੌਲਾ ਔਰ ਤੇਰਾ ਤਾਰਫ ਕਰਵਾਉਣਾ ਹੋਵੇ ਫਰਮਾਇਆ ਯੁਸਬਿਹੁ ਲਿਲਲਾਹ ਮਾ ਫਿਸ ਸਮਾਵਾਤਿ ਵਲ ਅਰਦ ਫਰਮਾਇਆ ਜ਼ਮੀਨ ਵੀ ਮੇਰੀ ਪਾਕੀ ਬਿਆਨ ਕਰਦੀ ਏ ਆਸਮਾਨ ਵੀ ਮੇਰੀਆਂ ਹਮਦਾਂ ਬਿਆਨ ਕਰਦੇ ਮੌਲਾ ਫੇਰ ਫਰਮਾਇਆ ਜ਼ਮੀਨ ਅਸਮਾਨ ਸ਼ਰਕੋ ਗਰਮ ਜਨੂਬੋ ਸ਼ਮਾਲ ਮੇਰੀਆਂ ਹਮਦਾਂ ਬਿਆਨ ਕਰਦੇ ਮੈਂ ਖੁਦਾ ਹੋ ਕੇ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਦੀਆਂ ਨਾਤਾਂ ਬਿਆਨ ਕਰਨਾ ਖੁਦਾ ਹੋ ਕੇ ਮੁਸਤਫਾ ਦੀਆਂ ਹੌਲੀ ਬੋਲਿਆ ਜੇ ਕਿਤੇ ਤੁਹਾਡੀ ਆਵਾਜ਼ ਬਾਹਰ ਨਾ ਟੁਰ ਜਾਏ ਉਹ ਖੁਦਾ ਹੋ ਕੇ ਮੁਸਤਫਾ ਦੀਆਂ ਨਾਤਾਂ ਇਸ ਆਇਤ ਵਿੱਚ ਵੀ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਨਾਤ ਹੈ ਤਬਾਰਕ ਅੱਲਜ਼ੀ ਬਿਯਦਿਹਿ ਅਲਮੁਲਕ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਮੇਰੇ ਹੱਥ ਦੇ ਅੰਦਰ ਤਮਾਮ ਮੁਲਕ ਨੇ ਤਮਾਮ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹੀਆਂ ਨੇ ਮੌਲਾ ਜੇ ਤੇਰਾ ਹੱਥ ਵੇਖਣਾ ਹੋਵੇ ਵੇਖੋ ਨਾ ਸਿਰ ਦਾੜ ਹੋਵੇ ਤੇ ਹੱਥ ਪੈਰ ਹੁੰਦੇ ਨੇ ਉਹ ਬੋਲੋ ਤੇ ਸਹੀ ਸਰ ਦੇ ਦੜ ਹੋਵੇ ਤੇ ਫਿਰ ਹੱਥ ਪੈਰ ਹੁੰਦੇ ਨੇ ਮੌਲਾ ਜੇ ਤੈਨੂੰ ਵੇਖਣਾ ਹੋਵੇ ਤੇਰੇ ਮੁੱਖ ਨੂੰ ਵੇਖਣਾ ਹੋਵੇ ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਮੁਖੜੇ ਤੋਂ ਪਾਕ ਹਾਂ ਮੌਲਾ ਜੇ ਤੂੰ ਮੁਖੜੇ ਤੋਂ ਪਾਕ ਹੈ ਤੇ ਤੇਰੇ ਬਾਜ਼ੂ ਕਿੱਥੋਂ ਆ ਗਏ ਬਾਜ਼ੂ ਹੋਵੇ ਤੇ ਹੱਥ ਹੁੰਦਾ ਨਾ ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਜੇ ਹਾਲੇ ਵੀ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ ਤੇ ਮਜ਼ੀਦ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਕੁਰਾਨ ਦੱਸੇਗਾ ਮੇਰਾ ਹੱਥ ਕਿਹੜਾ ਹੈ ਮੌਲਾ ਜੇ ਤੇਰਾ ਹੱਥ ਵੇਖਣਾ ਹੋਵੇ ਫਰਮਾਇਆ ਕਦੀ ਮੱਕੇ ਜਾਣਾ ਪੈਣਾ ਹੈ ਫਿਰ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਮਦੀਨੇ ਜਾਣਾ ਪੈਣਾ ਮੇਰੇ ਨਬੀ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਏ ਮਦੀਨੇ ਮੁਨੱਵਰਾ ਤੋਂ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਪਹਿਲੋਂ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਨੂੰ ਘੱਲਿਆ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਗਏ ਮੱਕਾ ਪਾਕ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਸਫੀਰ ਬਣ ਕੇ ਆਓ ਮੱਕੇ ਵਾਲਿਆਂ ਨਾਮ ਨੇ ਹਾਥ ਚੌਧਰੀਆਂ ਆਖਿਆ ਨਾਲੇ ਚੌਧਰੀ ਵੀ ਉਹੀ ਹੁੰਦਾ ਜਿਹੜਾ ਚੌਧਰੀ ਵੀ ਹੋਵੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਗੁਲਾਮ ਵੀ ਹੋਵੇ ਜਿਹਨੂੰ ਅੱਲਾ ਮਾਲ ਦਿੱਤਾ ਹੋਵੇ ਉਹਦੇ ਕੋਲ ਨਬੀ ਦਾ ਜਮਾਲ ਵੀ ਹੋਵੇ ਹਜ਼ਰਤ ਦੀ ਸ਼ਾਮ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਗਏ ਅਫਵਾਹ ਉੱਡੀ ਉਸਮਾਨ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤੇ ਗਏ ਮੇਰੇ ਨਬੀ ਇਸਲਾਮ ਨੇ ਇੱਕ ਦਰਖਤ ਦੇ ਥੱਲੇ ਖਲੋ ਕੇ ਬੈਤ ਲਈ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤੇ ਆਇਤਾਂ ਪੜ੍ਹਾਂ ਅੱਲਾ ਦਾ ਹੱਥ ਕਿਹੜਾ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਮੇਰੇ ਹੱਥ ਵਿੱਚ ਹਰ ਸ਼ੈ
میرے ہاتھ وچ ہر شے مولا تیرا ہاتھ کیڑا نہیں سمجھ آئی فرمایا جدو نہ سمجھ آئے قرآن پڑھ جے قرآن دی سمجھ نہ آئے پھر حسین دے نانے دا فرمان پڑھ اللہ الہ الا فرمایا ان الذین یبیعونک انما یبیعون اللہ ید اللہ ید اللہ ید اللہ فوق ایدیہم رب ذوالجلال ارشاد فرمایا او ویلا اللہ رب العزت بیان کر رہے جدو نبی دے یار والے نبی دے ہاتھ دے اوتے ہاتھ رکھ کے بیعت کیتی اللہ فرما رہے ہیں لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واثابہم فتحا قریبا اللہ فرماندا میں انہاں تے راضی ہو گیا مولا کنا تے راضی ہو گئے فرمایا جڑے درخت دے تھلے کھلو کے نبی دے ہتھاں تے ہاتھ رکھ کے مرن جیوں دیاں قسمیں کھا رہے نے کہندے نے کملی والے آ تن وی تیرے من وی تیرے اولاد وی تیری سن دی وساطت دے نال میرا پیغام نیٹ تے جدو چلے گا پوری دنیا تے پہنچ جائے گا میں ہاتھ جوڑ کے یار لوگاں نوں کہنا چاہنا اللہ فرماندا میرے ہاتھ وچ ہر شے جدو درخت دے تھلے صحابہ نے ہاتھ تے بیعت کیتی میرے نبی دے اللہ فرمایا سونے آ اے جڑے تیرے ہاتھ تے بیعت کر رہے نے یبایعون اللہ اے تیری بیعت نہیں بلکہ تے تیرے اللہ دی بیعت کر رہے نے کیوں یبایعون اللہ قرآن اللہ فرمایا سونے جڑے تیرے ہاتھ تے بیعت کر دین حقیقتاں تیرے خدا دے ہاتھ تے بیعت کر رہے پوچھ بولو سبحان اللہ تیرے خدا دے ہاتھ تے بیعت کر فوق ایدیہم انہاں دے ہتھاں دے اُتے خدا دا ہاتھ ہے ایک تے پتہ لگا اللہ نے نبی دے ہاتھ نوں او شاباش بہت اچھے محنت دا مل پیا گیا اگر انہیں بولو اے اللہ نے نبی دے ہاتھ نو اپنا ہاتھ کہی تو سمجھ گئے ہو نا اے قرآن اللہ نے مصطفیٰ دے ہاتھ نو اپنا ہاتھ کہیا ہن مولا تیرے ہاتھ وچ ہے کی ہوں پھر پڑھیے قرآن پھر میں جڑا نتیجہ دینا ان شاء اللہ اس تو فوراً بعد میلاد کے واقعات میں شروع کر دینا محبت نہ بولو سبحان اللہ اللہ اعلان فرمایا اِنَّ الَّذِينَ يُبَيِّعُونَكَ إِنَّمَا يُبَيِّعُونَ اللَّهَ فرمایا سونے اساں تیرے ہاتھ نو اپنا ہاتھ قرار دتے واللہ یذلفا والے میرے ہاتھ دے اندر تمام ملکاں دے شہر سے اللہ فرمایا قل اللہم مالک الملک ہر شے او دے ہاتھ وچ ہر شے دے مالک ہوئے مولا تیرے ہاتھ وچ کی اللہ فرمایا جنت میرے ہاتھ وچ شرق و غرب میرے ہاتھ وچ جنوب و شمال میرے ہاتھ وچ زمین و آسمان میرے ہاتھ وچ وتعز من تشاء وتذل من تشاء اس ذلت تے عزت اللہ فرمایا میرے ہاتھ وچ مولا تیرا ہاتھ کیڑے اللہ فرمایا میرا ہاتھ مصطفیٰ دا ہاتھ پھر مننا پوے گا ہر شے بنائی رب نے
نعما انا قاسم والله يعطي او كما قال النبي فرمایا سونیا عرش بنائی میں ہاتھ تیرے وچ دے دتی اے هذا عطا اونا فمن او امسك بغیر حساب سونیا جدو وی غلام اون گے تکبیر نعرہ رسال نعرہ حیدری نعرہ غوثیہ آستان عالیہ مراڑا شریف فیضان حضور قبلہ عالم حافظ جی سرکار ویسے جی میں تسی نعرے دا جواب دین دے ہوئے انجھے تے بارڈر دے بھی نہیں سن دین دے اے چار بے اللہ پروگرام کینسل ہویا ہے نا انہاں کے جیتے بم پہ وج دین اس واسے کینسل کر لو لیکن وہ بول دے تے پورے ٹیٹ ہو کے نعرہ میں مروانا وینا کنے کو تڑکنا تسی بول دیو نعرہ تکبیر مہربانی کرو ایک جڑے میرے بزرگ نے انہاں کے ہاتھ جوڑ کے جڑے جوان ہو انہاں نو میں گزارش کرنا گوڈیاں نو ذرا چھٹو مہربانی جنہ گوڈیاں نو جپھے ماری نہیں تے ساڑی صحیح نکلدا سبحان اللہ کتھوں نکلنی چھٹو گوڈیاں نو مہربانی تھلے کرو یا دو زانو بیٹھ جاؤ یا چار دینو اللہ تہانوں سلامت رکھے ماشاءاللہ نعرہ تکبیر ہولی بولے والی بھی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ سلامت ہو اللہ بڑی اللہ فرمایا میرا ہاتھ اگر ویکھنا چاہندے ہو تے مصطفیٰ دا ہاتھ ویکھو مولا اساں تے قرآن پڑھے ہیں تیرا چہرہ بھی ہے مولا جدا چہرہ ہوئے ہوتا دھاڑ ہوندا جدا دھاڑ ہوئے ہوتا سار ہوندا جدا سار ہوئے ہوتا شانے ہوندے تے بعد ہوتے ہاتھ اللہ فرمایا میرا ہتھاں تو پاکاں پھر بھی میرا ہاتھ ہے میں لباں تو پاکاں بولنا میں پھر بھی ہاں زبان میری کوئی نہیں کلام میں پھر بھی کرنا مولا جے تیری بولی سننی ہوئے پر کیف آواز سننی ہوئے فرمایا پھر قرآن پڑھ لو بولی محمد دی ہوئے گی کلام ساڈا ہی ہوئے گا اللہ اعلان فرمایا والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحي کلام نہیں کرتا یہ لباں وچ محمد دا خدا کلام کرتا ہے پھر کہ اللہ فرمایا کل من علیہا فان ہر شے فنا ہو جائے گی و یا بقا وجہ ربک ذل جلالی ول اکرام اللہ فرماندا ہر شے نے فنا ہو جانا ہے تواڈے رب دا چہرہ باقی رہنا ہے وجہ تواڈے رب دا چہرہ باقی رہنا ہے مولا تیرے رب دا تیرا مولا تیرا چہرہ ہے اللہ فرمایا میں چہرے تو پاک تے مولا جے تینوں کسے ویکھنا ہوے فرمایا من رانی فقد را الحق سنیا اعلان کر جن نے خدا نو ویکھنا ہے او مصطفیٰ نو ویکھے اوئے چہرہ مصطفیٰ دا ہوے گا جلوہ محمد دے پروردگار دا ہوے گا اللہ اکبر قل اللہم مالک الملک ہر شے دا مالک اوئے او دے ہاتھ وچ ہر شے او دا ہاتھ ویکھنا تے او آمینہ دے لال دا ہاتھ ہے پھر سمجھ لگ گئی ہر شے دی قدرت اللہ نے مصطفیٰ دے ہاتھ وچ دتی ہے پھر جن لینا ہے نا اللہ کولوں او نبی دے بوئے تے آوے میں سن دے ابھی نال گل عرض کروں میرے نبی دی بارگاہ دے اندر تہاڈی بڑی مہربانی تسی تقریباً پونا گھنٹہ قرآن سماعت فرما لیا ہے آؤ حدیث پڑھا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام آپ نے تشریف فرمانے غلام آیا کہندا سونیا مینوں کچھ کھان نوں دے دیو میرے آقا مٹھی بھر جو پکڑے پکڑ کے اودی جھولی وچ پائے او انج نبیندا ہے ایک نظر جھولی ال ایک نظر بارگاہ مصطفیٰ ایک نظر جواں ول ایک نظر مصطفیٰ دی بارگاہ ول تے عقل کہن لگی اے جو تھوڑے نے
عشق آکھن لگا اے بارگاہ سرکار اے والا ایتھے کوئی ادھار اے او منگنا تیرا کام اے عطا کرنا مصطفیٰ دا کام اے اللہ فرماندا ہر شے میرے ہاتھ وچ سمے لگنا اللہ دا ہاتھ کیڑا ہے اللہ دا ہاتھ ہے مصطفیٰ دا ہاتھ تے اللہ توڑ دے پے اپنے غلاماں نوں چلو ادھر منگو میں نبی نوں عطا کرنا ونڈن دی ڈیوٹی میں حسین دے نانے دی لا دتی ہے میرے نبی دیتا ہے تے عقل کہن لگی جاؤ تھوڑے نے عشق آندا اے بارگاہ سرکار اے بھلا ایتھے کوئی ادھار اے منگ لے ہن میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ پھر آیا کہندا سونیا اجازت دیو تے میں کوئی گل کراں جی میرے آقا فرمایا کر کہندا سونیا جاؤ اج نہیں کل نہیں پرسوں نہیں ترسوں مک جان گے میرے نبی مسکرا کے فرمایا او میرے بھولیا جا غلاما تینوں نہیں پتا انہاں جواں نوں ہتھ کنے لا دتے نے سونے ہاتھ تے تیرا ہی لگا ہے اللہ آندا ہے میرا ہاتھ ہے سونے ہاتھ تے تیرا لگا ہے جدو میرے نبی فرمایا نا اچھا جے میرا لگا ہے جائے نا جوواں نو تولی نا پینا ساری زندگی کھاندا رہے اوے زندگیاں مک جان گیاں محمد دی عطا نہیں نا مکن لگے اور اللہ دی قسم اے میرے بھائیاں نے محمد امانت صاحب دیگر برادران نے محفل میلاد سجائی ہے انہاں نوں کوئی آکھے کوئی تسی کتھوں لیندے ہو آکھن گے لینے بھی مصطفیٰ کولوں وا اسی کھانے بھی مصطفیٰ دا وا ہر سال انہاں اہتمام ہن آکھیا کھائیے بھی مصطفیٰ دا تے گائیے بھی مصطفیٰ دا تے انج کر کے آلے آ تیرا کھاواں میں تیرے چٹی داڑی والے بابے ہاتھ چکن جوانو تسی اپنے ہاتھ کتھے لے جاؤ گے ہاتھاں نو بلند کر کے میں دعا کرنا مولا جڑا اپنے ہاتھاں نو بلند کرے تو انہاں دے بختاں نو بلند کر مل کے تیرا کھاواں میں تیرے گے تہ گاواں یا انج نہیں جوان جنوں اللہ طاقت دیتی ہے میں دعا کرنا مولا جڑا ہاتھ چک کے تیرے نبی دی نعت پڑھے موت آوے پر اونوں فالج دا اٹیک نہ ہوے مل کے تیرا کھاواں میں تیرے گے تہ گاواں یا اللہ تیرا کھاواں میں تیرے گے تہ گاواں یا اللہ تیرا کھاواں میں تیرے گی تہ گاواں یا رسول اللہ تیرا میلا میں کیا یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا مسجد نام کی ہے گلزار مدینہ اوئے ہوئے گلزار مدینہ وچ بیٹھنے والے ہو میں آکھاں گا تیرا کھاواں میں تیرے گیت گاواں تساں زور لا کے کہنا یا رسول اللہ جامعہ مسجد گلزار مدینہ دے درو دیوار گواہ ہو جائے اور علماء صلحاء ساڈے سارے دے تے ساڈے سارے دا مدینے دا تاجدار گواہ ہو جائے مل کے آکھنا ہے تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول تیرا کھاواں میں تیرے گے تہ گاواں یا رسول اللہ تیرا میلاد میں
حضرات دی وقار میرا نبی دنیا کائنات تشریف لے آئے بندے تے بندے رہ گئے جانوراں نے میرے نبی دے آن دیاں خوشیاں منائی والے سنو میرے نبی دا میلاد محدث ابن جوزی بیان کر دے میرے نبی جمعے دا روزے میرے نبی دا نور ماں دے بطن وچ آئے مشرق دے جانور مغرب دے جانوراں نوں مبارک باد دین لگ پئے کہندے نے تانوں مبارک ہوئے دریاواں تے سمندراں دیاں مچھلیاں مبارک کڈ کڈ کے ایک دوجے نوں کہندے آلے تانوں مبارک ہوئے دریاواں تے سمندراں دیاں مچھلیاں مبارک کڈ کے ایک دوجے نوں کہہ رہی نے مبارک ہوئے اے میں نہیں آلا محدث ابن جوزی بیان کر دینے آخیا کادی مبارک دے رہی آؤ ایک دوجے نوں آندی تینوں نہیں پتا او سونا آن والے جیدے ہاتھ میں چلا لے ساری کائنات اختیار دے دیتا ہے وہ جڑا مختار نبی بن کے آ رہے ہیں مختار نبی بن کے سنو چھ مہینے میرے نبی ماں دے بطن میں آیا ہوئے حضرت عبداللہ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ولد گرامی آپ گئے مدینہ طیبہ تے بیمار ہو گئے حضرت عبد المطلب آپ نے سب نالوں وڈے بیٹھے اپنے نو بھیجیا جدا نام ہے حارث او پائیا میرے علی یہ دنیا ایتھے تے ہونا جانا لگا رہنا ہے شاباش بہت محبت نہ بولو سبحان اللہ سنو میرے کریم آقا علیہ السلام دے غلاموں میرے کریم آقا علیہ السلام آپ ماں دے بطن وچ چھ ماہ گزر گئے حضرت حارث گئے مدینے واپس آئے تے اپنے والد گرامی نوں کہندے نے ابو جی اجازت دیو تے میں کوئی گل کراں کمال لوگ سنو جڑے اجازت مانگ کے پیو دے سامنے گل کر رہے ہیں تینوں مینوں وی چاہیے جدو ابا جی نال گل کرنی ہوئے تے اجازت منگی ابا جی اجازت دیو تے میں کوئی گل کراں جی آخیا بیٹا کر تینوں بھیجا سی اپنے ویر دی خبر لے گیا تے آئے اکھاں وچ اتھرو ڈگ پئے خدا دی قسم پتر بیرونے ملک ہوئے نا اونوں کوئی اوتھے تکلیف پہنچے تے باپ ساری رات ایتھے کروٹاں بدلدا رہندا ہے باپ نو ساری رات نیند نہیں پیندی تے جدے پتر دا نام عبداللہ ہوئے او جس باپ دا نام عبد المطلب ہوئے جدو عبد المطلب نو کیا کی سمجھدے ہو جدو بھیجیا ہے تے ایویں بھیجیا ہے محسوس کیتا ہے میرے بیٹے دی طبیعت ٹھیک نہیں حضرت حارث آئے تے واپس آ کے سب نال وڈا پتر ہے عبد المطلب دا ہاتھ جوڑ کے عرض گزار کی ہوئے نے حضرت حارث بول کے کہندے ابا جی میں مدینہ پاک گیا وا فرمایا پھر بیٹا ابا جی میں آ گیا پترا کلا آئے تیرا ویر عبداللہ کیوں نہیں آیا ہاتھ بلے عرض کیتی بابا میرا ویر عبداللہ دنیا تو کوج کر گئے میرا ویر عبداللہ وصال کر گئے اس پران پوچھو جیدا وی دنیا تو چلا جائے اودے سینے سٹ کے دی وجدی اس بھائی نو پوچھو جیدا بھائی اس دار فنا تو دار بقا ول چلا جائے اودے سینے سٹ کے دی وجدی اونوں پوچھو
ਜਿੰਨੇ ਆਪਣੇ ਵੀਰ ਲਾਸ਼ੇ ਨੂੰ ਕੰਧਾ ਦਿੱਤੇ ਮੀਆਂ ਮੁਹੰਮਦ ਬਖਸ਼ ਖੜੀ ਦਾ ਤਾਜਦਾਰ ਆਫਤਾ ਬੇਕਾਦਰੀਅਤ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਵੀਰ ਵੀਰਾਂ ਦੇ ਦੋਸ਼ੀ ਹਜ਼ਰਤ ਹਾਰਿਸ ਰੋ ਰਹੇ ਬਾਬਾ ਮੇਰਾ ਵੀਰ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲਾ ਗਏ ਬਾਬਾ ਤੁਹਾਡਾ ਨੂਰੇ ਨਜ਼ਰ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲਾ ਗਏ ਬਾਬਾ ਤੁਹਾਡਾ ਬੇਟਾ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲਾ ਗਏ ਉਸ ਬਾਪ ਨੂੰ ਪੁੱਛੋ ਜਿਹਨੇ ਆਪਣੇ ਜਵਾਨ ਪੁੱਤਰ ਦੇ ਲਾਸ਼ੇ ਨੂੰ ਕੰਧਾ ਦਿੱਤਾ ਐਸੇ ਮਨਾਜ਼ਰ ਮੇਰੇ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਤੁਸਾਂ ਤੱਕੇ ਹੋਣਗੇ ਜਦੋਂ ਬਾਪ ਜਵਾਨ ਪੁੱਤਰ ਦੇ ਲਾਸ਼ੇ ਨੂੰ ਕੰਧਾ ਦਿੰਦੇ ਰੋ ਕੇ ਕਹਿੰਦੇ ਐ ਪੁੱਤਰਾ ਵੇਲਾ ਤੇ ਮੇਰਾ ਸੀ ਪਰ ਚਲਾ ਤੂੰ ਗਿਆ ਏ ਪੁੱਤਰਾ ਟਾਈਮ ਤੇ ਮੇਰਾ ਸੀ ਪਰ ਦੁਨੀਆ ਤੋਂ ਤੂੰ ਚਲਾ ਗਿਆ ਏ ਅਗਰ ਜਿਹਦਾ ਵੇਲਾ ਗਿਆ ਹੋਏ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁਲ ਮੁਤਲਿਬ ਮੇ ਰੋ ਰਹੇ ਨੇ ਕਾਬੇ ਦੀ ਮੁਹਾਂਡ ਪਕੜ ਕੇ ਰੋ ਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਐ ਮੇਰੇ ਮੌਲਾ ਮੇਰਾ ਬੇਟਾ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲਾ ਗਿਆ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਕੋਈ ਬੇਟਾ ਅਦਾ ਕਰ ਦੇਣਾ ਮੇਰਾ ਬੇਟਾ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲਾ ਗਿਆ ਮੇਰੇ ਬੇਟੇ ਨੂੰ ਕੋਈ ਲਖਤੇ ਜਿਗਰ ਅਦਾ ਕਰ ਦੇਣਾ ਮੈਂ ਘਰ ਜਾਂਦਾ ਮੈਨੂੰ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਦੀ ਨਿਸ਼ਾਨੀ ਨਜ਼ਰ ਆ ਜਾਂਦੀ ਹੱਥ ਵੇਖੇ ਵੀ ਤੂੰ ਆਵਾਜ਼ ਆਈ ਐ ਅਬਦੁਲ ਮੁਤਲਿਬ ਤੂੰ ਤੇ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਦੀ ਨਿਸ਼ਾਨੀ ਪਿਆ ਮੰਗਣੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਪੁੱਤਰ ਆਇਓ ਦੇਵਾਂਗਾ ਜਿਹੜਾ ਤੇਰੇ ਰੱਬ ਦੀ ਵੀ ਨਿਸ਼ਾਨੀ ਬਣ ਕੇ ਆ ਜਾਏਗਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਪੋਤਰਾ ਤੇਰੇ ਬੇਟੇ ਨੂੰ ਬੇਟਾ ਐਸਾ ਅਤਾ ਕਰਾਂਗਾ ਜਿਹੜਾ ਆਪਣੇ ਰੱਬ ਦੀ ਵੀ ਨਿਸ਼ਾਨੀ ਬਣ ਕੇ ਆ ਜਾਏਗਾ ਫਿਰ ਉਧਰ ਸੈਯਦਾ ਆਮੀਨਾ ਪਾਕ ਦੀ ਕੀ ਕਫੀਅਤ ਹੈ ਸੈਯਦਾ ਆਮੀਨਾ ਸਲਾਮੁਲਲਾਹ ਤਾਲਾ ਅਲੈਹਾ ਫਿਰ ਉਸ ਔਰਤ ਨੂੰ ਪੁੱਛੋ ਜਿਹਦਾ ਜਵਾਨ ਖੂਨ ਉਹਦੇ ਸਰ ਤੋਂ ਚਲਾ ਜਾਏ ਔਰ ਇਹ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਹੀ ਦਰਮਾਨ ਦੇ ਨਾਲ ਟੰਡ ਹੈ ਹਾਜ਼ਰ ਹੋਇਆ ਇੱਕ ਬੀਬੀ ਜਿਹਦੇ ਸਰ ਦੇ ਤਾਜ ਦਖਤ ਮੇ ਪਾ ਕੇ ਮੈਂ ਗੁਨਾਹਗਾਰ ਹਾਜ਼ਰ ਤੇ ਜਦੋਂ ਫਾਰਿਗ ਹੋਇਆ ਉਸ ਆਖਿਆ ਮੈਂ ਦਰ ਪਰਦਾ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਮਿਲਣਾ ਚਾਹੁੰਦੀ ਹਾਂ ਜਿਸ ਵੇਲੇ ਮੈਂ ਹਾਜ਼ਰ ਹੋਇਆ ਉਹ ਆਖਣ ਲੱਗੀ ਬੜਾ ਚੰਗਾ ਤੁਸੀਂ ਪੜ੍ਹਿਆ ਤੇ ਮੈਂ ਆਪਣੇ ਪੁੱਤਰਾਂ ਤੇ ਬੜੀ ਰਾਜ਼ੀ ਹਾਂ ਇਹਨਾਂ ਮੈਂ ਆਪਣੇ ਬਾਪ ਵਾਸਤੇ ਇਤਨਾ ਬੜਾ ਇਹਤਮਾਮ ਕੀਤਾ ਚੌਧਰੀ ਅਮਾਨਤ ਸਾਹਿਬ ਜਦੋਂ ਇੰਨੀ ਗੱਲ ਕੀਤੀ ਨਾਲ ਇੱਕ ਬੀਬੀ ਖਲੋਤੀ ਸੀ ਉਸ ਆਖਿਆ ਚੰਗਾ ਹੀ ਹੋਇਆ ਤੇਰੇ ਖਾਮਦ ਨੂੰ ਅੱਲਾ ਸਾਹਮਣੇ ਉਸ ਔਰਤ ਦੀ ਚੀਖ ਨਿਕਲ ਗਈ ਔਰ ਮੈਂ ਕਿਹਾ ਤੁਸੀਂ ਕਿਉਂ ਇਹਨਾਂ ਦਾ ਦਿਲ ਦੁਖਾਇਆ ਉਹ ਕਹਿਣ ਲੱਗੀ ਜੀ 7 ਸਾਲ ਇਹਦਾ ਖਾਵਨ ਮੰਜੀ ਤੇ ਛੋਟਾ ਵੱਡਾ ਪਿਸ਼ਾਬ ਕਰਦਾ ਰਿਹਾ 7 ਸਾਲ ਇਹਦਾ ਖਾਵਨ ਵੱਡਾ ਤੇ ਛੋਟਾ ਪਿਸ਼ਾਬ ਚਾਰ ਪਾਈ ਤੇ ਕਰਦਾ ਰਿਹਾ ਤੇ ਸਾਂਭਦੀ ਰਹੀ ਨੂੰਹਾਂ ਵੀ ਨੇੜੇ ਨਹੀਂ ਲੱਗਦੀਆਂ ਰਹੀਆਂ ਇਹ ਇਕੱਲੀ ਸਾਂਭਦੀ ਰਹੀ ਇਹ ਤੇ ਚੰਗਾ ਹੀ ਨਹੀਂ ਹੋ ਗਿਆ ਅੱਲਾ ਸਾਂਭ ਲੈ ਉਹ ਆਖਣ ਲੱਗੀ ਭਾਵੇਂ 7 ਸਾਲ ਮੇਰਾ ਖਾਵਨ ਮੰਜੀ ਤੇ ਰਿਹਾ ਪਰ ਜਿੰਨੀ ਦੇਰ ਤੱਕ ਮੇਰਾ ਖਾਵਨ ਜ਼ਿੰਦਾ ਰਿਹਾ ਮੈਨੂੰ ਕਿਸੇ ਬੇਵਾ ਤੇ ਨਹੀਂ ਨਾ ਆਖਿਆ ਮੇਰਾ ਖਾਵਨ ਦੁਨੀਆ ਤੋਂ ਟੁਰ ਗਿਆ ਤੇ ਮੈਂ ਬੇਵਾ ਹੋ ਗਈ ਉਸ ਔਰਤ ਨੂੰ ਪੁੱਛੋ ਜਿਹਦਾ ਖਾਵਨ ਦੁਨੀਆ ਤੋਂ ਜਾਏ
اللہ ساریاں جنیاں تیاں میرٹ نے اللہ انہاں دے سراں دے تاجن انہاں دے سراں تے سلامت فرمائے حضرت امینہ میرو نے آنے دروازے تے دس کوئی پوچھیا کون نے آکھیا بیٹی دروازہ کھول سیدہ امینہ کہندی آنے دل وچ دلیل آئی آنے والا کوئی بزرگ جن آکھے دروازہ کھول کہندیاں نے میں دروازہ کھولیا ویکھیا اچا لما قد نرگسی نے منہ وچوں نور دیاں لاٹاں پیاں نکلدیاں نے سر تے امام بارش بزرگ کھلوتا ہوئے سر تے ہاتھ رکھیا آکھیا یا مینا بیٹھی نہ رویا کر آکھیا میرے سر دا تاج چلا گیا ہے بیٹی نہ رویا کر اے میں بیوہ ہو گئی ہاں مینو قرار نہیں آؤدا کیویں نہ رواں مینو سکون نہیں آؤدا مینو چین نہیں آؤدا او سبا بیڑے بی بی آمینہ دے سر تے ہاتھ رکھ فرمایا بیٹی اللہ تینوں کیسا پتر عطا فرمائے گا جدا نام محمد ہوئے گا تو تے اپنا چین پی منگنی ہے اپنا قرار پی لبنی ہے اللہ اس محمد دی میم دری کلی کائنات دا چین تے قرار رکھے آئے ہوئے گا سید آیا مینا آپ فرمانے آنے مینو سکون آ گیا مینو قرار آ گیا پھر وہ میلا قریب قریب آیا آپ فرمانے آنے نالے مینو مبارکہ مل دیا آنے نالے مینو سلامیاں مل دیا آنے وہ ویلا نیڑے وہ ویلا قریب سیدہ آمینہ سلام اللہ تعالی علیہا آپ ارشاد فرمان دیئن میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی آمد خارج منی نور نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسال نعرہ رسال عظمت و شان مصطفیٰ زندہ باد نعرہ حیدری آستان عالیہ مراڑا شریف زندہ باد آپ فرمانیا نے میرے بچوں کی نکلے ہے نور بولو کی نکلے ہے ماں نے آخیا آن والا نور جے ایتھوں تک نہیں ابن حشام نے بیان کیتا ہے آپ فرمانیا نے ایسا نور ہے میں نبی دے نور دے چانن دی وجہ تو شام دے محلات ویکھ لے پھر کہندیاں نے صرف شام دے محلات نہیں ویکھے اوتھے اونٹاں دیاں قطاراں سن اونٹاں دیاں قطاراں ویکھیاں تے صرف اونٹاں دیاں قطاراں نہیں ویکھیاں انہاں دے گلیاں وچ گانیاں سن فرماندی نے اینا چانن سی انہاں گانیاں دا میں ایک ایک موتی وی ویکھ لیا اللہ غنی موتی اپنی ماں دے اندر سے میرا جملہ ضائع نہ کریو اس جملے تو بعد بھی جڑا بندہ نہ بولیا میں سمجھاں گا اودی بدبختی ہے اس جملے تو بعد بھی نہیں بولیا جملہ سماعت کریا جے میرے کریم آقا دے چانن نور دی وجہ تو ماں مکے بہ کے شام ویکھ سکدی ہے جڑا سر تو لے کے پیراں تک نور ہے وہ میرا نبی مدینے رہ کے ساڈی محفل پاک نو نہیں ویکھ سکدا سبحان اللہ تسی نبی دی نظر تھلے بیٹھے ہو تسی نبی دی نگاہ تھلے بیٹھے ہو اللہ غنی پھر خارج منی نور فرمانے نے میرے وچوں نور نکلیا حضور فرمانے نے اول ما خلق اللہ نوری فرمایا میں بھی اللہ دا پہلا نور ہوں قرآن نے کہا قد جاکم من اللہ نور او نور ہوں جدو میرے نبی آئے نے نا حضرت عبد المطلب شیخ مکیر لکھ دین سبز رنگ دا کمبل جڑا تھلے وے سفید لباس کمبل میرے نبی ملبوس نے شیخ مکیق لکھ دین حضرت عبد المطلب آئے ہنج کر کے نا کپڑا چکیا نبی نے اپنے دادے نو ویکھیا مصطفیٰ کریم نو دادے نے ویکھیا ویکھیا تے ویندے ہی رہ گئے
اجازت ہوئے تے تخیلات دنیا میں پیرے باہو دے قدمے وچ نہ چلی تکیا تے آندے ہون گے تن میرا تصور لے لو جڑے انہاں دے مرید نہیں تصور بن لو اپنے اپنے مرشد پاک دا تے سینے دا زور لا کے تصور وچ آکھو مرشد دا ہو مرشد دادی باہو میں نو لگے کروڑا ہے ہو اللہ یا رسول اللہ یا علی اکبر ویسے جدا پتر نبی دی عظمت دا نعرہ بلند کرے وہ دے ماں پیانو راضی نہیں ہونا چاہیے خوش ہونا چاہیے بولو سبحان اللہ جدا پتر نبی دی عظمت دا نعرہ بلند کرے دے ماپیا نو راضی ہونا چاہیے اے مووی لگی ہے میرے خیال نال میری بہن بیٹیاں وال بھی اس مووی دے ذریعے دکھایا جا رہا ہے تے جس ماں دا پتر نعرہ مارے وہ ویکھ کے اوتھے اللہ دا شکر ادا کرے جس بہن دا بھائی نعرہ مارے او دی بہن اوتھے شکر ادا کرے او دی وجہ ہر کسی دے مقدر وچ نہیں شان نبی دی سنے تے حضور دی عظمت دا نعرہ بلند کرے اللہ نے اے اہل سنت دے حق وچ لکھیا ہے اور جدوں کسے دا پتر نعرہ مارے او دا باپ خوش ہوئے وجہ اے باپ دے خون دی رنگینی ہوندی ہے ماں دے دودھ دی تاثیر ہوندی ہے اللہ ہن میرے عبد المطلب آئے نبی پاک نوں چکیا تے بیت اللہ شریف دا طواف کردے نے نال نعت پڑھدے نے ایتھے بھی نعتاں پڑھیاں جانیاں پیر جی آن آپ بھی نعت بھی پڑھن گے صحیفہ ربانی دی تلاوت بھی کرن گے تے نعتاں پڑھن گے چونکہ قرآن بھی میرے نبی دی نعت ہے وہ جنہ وال آیا ہے وہ اوتن بھی نعتاں پڑھ دے میں ایک کوئی شعر عربی دا پڑھنا ساری نعت نہیں اس وقت ذکر آخر دے والے نے ایک حدیث بیان کر کے انشاءاللہ میں بات رو میڈم کر دیں گے ٹائم جلدی نہ گیا ہے حالی تو میں ملا شروع کی تھی ڈٹ کے کہہ لو سارے سبحان اللہ حضرت عبد المطلب میرے نبی رو چکی آئے ہوئے نعت پڑھ دینے
الحمدللہ الحمد لله الحمد لله تسی آکھو گے تین واری پڑھیا انہاں تے ایک واری لکھیا ہے تے تو میاں سلطانی تین واری کیوں پڑھیا میں فضول نہیں پڑھیا اللہ دے فضل نال پڑھیا ہے الحمدللہ میں چودھری امان صاحب نو آکھا کیسی طبیعت اے آکھن الحمدللہ اللہ دا شکر اے میری طبیعت ٹھیک اے میں ماشرف آکھن سبندی صاحب نو آکھا کیسی طبیعت آکھن الحمدللہ زید عمر بکن والا پتر دے دے میں کہ مبارک ہوئے آکھن الحمدللہ اللہ دا شکر عبد المطلب پا گئی نبی نو اٹھا کے کہہ کے رہن الحمدللہ مولا تیرا شکر نالے الحمدللہ آیا کہ آن والے لوگاں نو دسے او نبی دا دادا معاذ اللہ لا تو بلتے اس دار سجدہ کرن والا نے نبی دا دادا پہلو ہی محمد خدا الحمدللہ نہیں آکھیا استغفر اللہ الحمدللہ نہیں آکھیا الحمدللہ الحمدللہ نہیں آکھیا الحمدللہ آکھیا اجازت تو وچ اگلا شعر پڑھا تے لیجی کہہ دیو سبحان اللہ الحمدللہ الذی اعطانی ھذا الغلام الطیب ارضانی مولا تیرا شکر ایڈا سونا پاک طیب تاگے میں نو بیٹا دیتا گی قد سعادا فی المہدی علال غلمانی مولا تیرا شکر ایسا بچہ دیتا گی جڑا پنگوڑے وچی بچیاں دا سردار لگ دے ضرور جبریل آکھیا ہوے گا عبد المطلب توانو بچیاں دا سردار لگ دے ساڈی نگاہ نال ویکھو سانو تے نبیاں دا وی تاجدار لگ دے ایسا اتنا کمال وجود دنیا کائنات تے تشریف لے آیا ہے پھر میرے نبی آئے میرے نبی نے آ کے سجدہ کیتا ہے تے میں اور تسی سجدے کولوں دوڑیے گل پھبدی ہے نہیں بولو نہیں کیوں میرا نبی آئے تے سجدہ کرے لا مکان تے جائے تے سجدے والی عبادت لے کے آئے تینوں مینوں تحفہ عطا کرے بھلیو میلاد منانا چاہیے پیغام میلاد اپنانا چاہیے بولو سبحان اللہ پیغام میلاد اپنانا چاہیے میلاد مناؤ سیرت مصطفیٰ نو اپناؤ میرے کریم آقا علیہ السلام دے غلاموں میرے کریم آقا علیہ السلام فرمایا پہلی گل اے بندے نو خوف خدا وچ رونا چاہیے امام طبرانی المعجم الکبیر دے اندر بیان فرماندے حضرت ابو موسیٰ شعری رضی اللہ تعالی عنہ آپ تو حدیث مروی عرض کر رہے ہیں فرمایا پہلی گل لے وے بندے نو رونا چاہیے نالی فرماندے نے جے بندہ رونا نہ سکے پھر انو رونے والا منہ بنا لینا چاہیے تے داتا علی حجویری کشف المجوب وچ ارشاد فرماندے نے پہلی گل تے وے بندے نو رونا چاہیے جے رو نہ سکے انہوں رونے والا منہ بنانا چاہیے تے فرماندے نے جے رونے والا منہ بھی نہ بنا سکے پھر انہوں اپنے مقدر تے رونا چاہیے کڈا ڈاٹا دا دل ہو گیا ہے انہوں نبی دی شان سن کے رونا نہیں آیا انہوں قرآن سن کے رونا نہیں آیا انہوں نبی دا فرمان سن کے رونا نہیں آیا خوش نصیب ہی بندہ جڑا نبی دا ذکر سنے تو دیا کھمچو آنسو ٹپکان
اور میری بات یاد رکھنا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی حدیث سنو حضور کریم علیہ الصلوۃ والسلام دے غلاموں محشر دا میدان ہونا ہے ایک بندے دے نامہ اعمال نو تولیا جانا ہے اودیاں نیکیاں کٹ جانیاں تے بدیاں ودھ جانیاں جہنم دا حکم ہو جائے گا جدو فرشتے نو لے کے جان لگن گے حضور فرمان گے ٹھہر جاؤ اے جان دے نہیں نوکر کدا ہے جان دے نہیں اے غلام کدا ہے اللہ فرمائے گا اطیعوا محمدا میرے مصطفیٰ دی اطاعت کرو اے فرشتے میں مصطفیٰ نال وعدہ کیتا ہے جویں میرا نبی کہے گا میں اوندی کراں گا واپس مڑ جاؤ جدو واپس مڑن گے رب ذوالجلال ارشاد فرمائے گا محبوبہ کے میرے نبی فرشتیاں نو کہن گے فرشتیو اے ذرا میرے نوکر دے دوبارہ نامہ اعمال نو تولیا جی نیکیاں تے بدیاں نو تولیا جے اپنی ایمانداری نال دسیا جے با کردار پتر ہوے او کوئی غلطی کر بوے اون کو چاچا تایا کہ تیرے دس نے پیو نو او اندا جو مینوں آکھنا جے ایتھے ہی آکھ لیا جے میرے پیو نو نہ دسیا جے چنگا مرید ہوے اونوں بندہ کے دس نے تیرے پیر نو او گوندا جو کچھ مینوں آکھنا جے ایتھے کہہ لیا جے پیراں نو اجتے خبر ہوندی ہے نا پر میری شکایت نہ لاویا جے خدا دی قسم وہ کدی خیال کرو جدو نبی دے سامنے تکڑا تول ہوئے گا تے غلامہ دے نام اعمال کھلن گے انہاں دے سینے کس انداز نال چھنی ہون گے کہن گے ساڈا نبی دے سامنے نام اعمال نہ کھولیا جے جدو کریم آقا علیہ الصلوۃ والسلام آپ دے سامنے نام اعمال نہ کھولیا جائے گا نیکیاں پھر کٹ جان گیاں تے بدیاں پھر ودھ جان گیاں میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام آپ دے سامنے غلامت بنے گا ہاتھ بن کے رو کے کہے گا کملی والے میں بدیاں کردا رہا نیکیاں کٹ ہوندیاں رہی اللہ یاد لے اللہ نے عدل کیتے تے میں عدل دی وجہ تو مینوں جہنم رسید کیتی میریاں نیکیاں گھٹ گئیاں بدیاں ودھ گئیاں میرے نبی ایک پانی دا قطرہ او دے نیکیاں والے پلے وچ پان گے نیکیاں والا پلہ پارا ہو جائے گا بدیاں والا ہولا ہو جائے گا غلام مسکرا پائے گا ہاتھ جوڑ کے کہے گا کملی والے آ اے کیڑا پانی پایا جے فرمایا جدو گناہ کر لیندا رہیا اے نکرے لگ کے روندا رہیا اے رو کے کہندا رہے مولا مینوں معاف کر دے مولا مینوں معاف کر دے اے تیرے آنسو دا قطرہ نیکیاں والے پلے وچ سٹے اے میرا جملہ ضایا نہ کریا جے اگر تیرے میرے آنسو دا قطرہ اینا کم کر دے پھر پتہ نہیں آمنا دے لال دے آنسو دا قطرہ کنا کم کردا ہوئے گا اللہ کیا جہنم اب بھی نہ سرد ہوگا رو رو کے مصطفیٰ نے دریا بہا دیے ہیں سیانے لوگ آندے اخیر چنگی ہونی چاہیے جڑا ہون تک نہیں بولیا او اس چیز نو میرے نال ضرور پڑھے اسا کسے نو دعوت فکر نہیں دینی اپنے آپ اپنے آپ اپنے آپ نو دعوت فکر دینی اور اپنے دل نو چنجوڑ کے کسے دی اکھ دا وال نہیں اپنے اندر جڑا گاڈر ہے نا گناہاں دا او دے ول دھیان کر کے اپنے آپ نو کہنا یہ جگہ جی لگا نیکی دنیا نہیں ہے جگہ جی لگا نیکی دنیا یہ جگہ جی لگا جی میں جو پڑھا
ਤੁਹਾਡੇ ਤੇ ਵੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹਿ ਲਓ ਸਾਰੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਇਹਨਾਂ ਆਰਡਰ ਮੈਨੂੰ ਹੋਰ ਦਿੱਤਾ ਪਰ ਖਤੀਬ ਨਬਾਜ਼ ਹੁੰਦਾ ਹੈ, ਮੈਂ ਫਿਰ ਬਸ ਵੇਖ ਕੇ ਗੱਲ ਕਰਨੀ ਸੀ। ਬਹਰਹਾਲ ਹੁਕਮ ਪੂਰਾ ਕੀਤਾ ਸਾ, ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਕਰੀਮ ਆਕਾ ਦੇ ਗੁਲਾਮੋ, ਜਿਹੜੀ ਜ਼ੁਬਾਨ ਦਾਵਤ ਤਬਲੀਗ ਤੇ ਮਬਣੀ ਗੁਫ਼ਤਗੂ ਕਰਦੀ ਉਹਦੀ ਜ਼ੁਬਾਨ ਮਰਨੇ ਤੋਂ ਬਾਅਦ ਵੀ ਠੀਕ ਰਹਿੰਦੀ ਹੈ। ਤੇ ਬੱਲੀ ਹੋਣੀ ਮਲੋ ਆਇਆ, ਮੈਂ ਕੁਰਾਨੋ ਹਦੀਸ ਦਾ ਨਿਚੋੜ ਸ਼ੇਰ ਦੀ ਸ਼ਕਲ ਵਿੱਚ ਬਿਆਨ ਕਰ ਰਿਹਾ। ਸਾਰੇ ਮਿਲ ਕੇ ਇਹਨੂੰ ਮੇਰੇ ਨਾਲ ਪੜ੍ਹ ਲਓ, ਸਾਰਿਆਂ ਦੀ ਹਾਜ਼ਰੀ ਹੋ ਜਾਏ ਮਿਲ ਕੇ। ਯੇ ਜਗਾ ਜੇ ਲਗਾ ਮੇਕੇ ਦੁਨੀਆ ਹੈ ਪੜ੍ਹਦੇ ਤੁਸੀਂ ਹੈ ਉਹ ਚੰਗਾ ਕਰਦੇ ਹੋ, ਮੈਂ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੀਦਾ। ਵੈਸੇ ਸਟੇਜ ਤੋਂ ਲੈ ਕੇ ਐਂਡ ਤੱਕ ਜਿੰਨੇ ਪੜ੍ਹਨਾ ਹੈ ਉਹ ਜ਼ਰਾ ਮੈਨੂੰ ਆਪਣੇ ਹੱਥ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਾਏ, ਪਤਾ ਤਾਂ ਲੱਗੇ ਨਾ ਕਿੰਨੇ ਗੁਜ਼ੌਕੇ ਬੈਠੇ। ਵਾਹ ਵਾਹ ਵਾਹ, ਹੁਣ ਹੱਥ ਨਾ ਥੱਲੇ ਹੋਵੇ, ਹੱਥ ਇੱਥੇ ਹੀ ਹੋਵੇ ਤੇ ਦਾਵਤੇ ਫਿਕਰ ਦੇਣੀ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਮਿਲ ਕੇ। ਯੇ ਜਗਾ ਜੇ ਲਗਾ ਮੇਕੇ ਨਹੀਂ ਪੌਣੇ 12 ਦੇ ਕਰੀਬ ਕਰੀਬ ਟਾਈਮ ਹੋਣੇ ਵਾਲਾ ਹੈ ਔਰ ਤੁਸੀਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਨਬੀ ਦਾ ਜ਼ਿਕਰ ਅੱਲਾ ਦੇ ਘਰ ਵਿੱਚ ਸਜਾ ਕੇ ਤੇ ਖੁਦ ਸੱਜ ਕੇ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਓ ਤੇ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਨਾ ਮਰਨੇ ਤੋਂ ਬਾਅਦ ਵੀ ਸਾਡਾ ਕੋਈ ਚਿਹਰਾ ਵੇਖੇ ਤੇ ਉਹਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਸੱਜੇ ਆਏ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ, ਦੂਲਾ ਕੋਈ ਬੰਦਾ ਬਣੇ ਨਾ ਦੂਲਾ, ਉਹਨੂੰ ਲੋਕ ਆਉਂਦੇ ਨੇ ਉਹ ਇਹਨੂੰ ਇੰਨਾ ਤਿਆਰ ਕਿਉਂ ਕਰਦੇ ਹੋ ਪਏ? ਉਹ ਆਉਂਦੇ ਨੇ ਇਸ ਵਾਸਤੇ ਜਿੱਥੇ ਬਰਾਤ ਲਿਜਾਣੀ ਹੈ ਲੋਕ ਛੱਤਾਂ 'ਤੇ ਚੜ੍ਹ ਕੇ ਵੇਖਣਗੇ ਅਤੇ ਇਸ ਵਾਸਤੇ ਇਹਨੂੰ ਤਿਆਰ ਕਰਨੇ ਆ। ਕਬਰ ਵਿੱਚ ਜਾਣਾ ਹੀ ਤਾਂ ਲਾੜਾ ਬਣ ਕੇ ਜਾਈ, ਕਬਰ ਵਿੱਚ ਜਾਣਾ ਤਾਂ ਦੂਲਾ ਬਣ ਕੇ ਜਾਈ। ਮੇਰੇ ਵੱਲ ਤੱਕੋ ਕਿਤੇ ਗੱਲ ਦਾ ਸਵਾਦ ਆਏਗਾ। ਸੀਮਾ ਗੁਮਤੀ ਵਜੂਗੀ ਮੀਨਾ ਸਰੀ ਸੁਜੂਦ, ਕਬਰ ਵਿੱਚ ਜਾਣੇ ਤੇ ਲਾੜਾ ਬਣ ਕੇ ਜਾਏ, ਤੇਰੀ ਮੇਰੀ ਪਿਛਾਨੀ ਸਜਦਿਆਂ ਦੇ ਨਾਲ ਮੁਜ਼ੈਨ ਹੋਵੇ ਔਰ ਵਿਦਆਊਟ ਯੂਨੀਫਾਰਮ। ਅਗਰ ਰੇਂਜਰ ਦਾ ਪੁਲਿਸ ਦਾ ਬੰਦਾ ਹੋਵੇ ਉਹਦੀ ਉਹ ਇੱਜ਼ਤ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਜਿਹੜੀ ਉਹਦੀ ਯੂਨੀਫਾਰਮ ਦੇ ਵਿੱਚ ਇੱਜ਼ਤ ਹੁੰਦੀ ਹੈ, ਤੇ ਮੋਮਨ ਦੀ ਇੱਜ਼ਤ ਵੀ ਹੋਵੇਗੀ ਅਗਰ ਵਿਦ ਯੂਨੀਫਾਰਮ ਕਬਰ ਵਿੱਚ ਜਾਏਗਾ, ਯੂਨੀਫਾਰਮ ਦੇ ਨਾਲ ਕਬਰ ਵਿੱਚ ਜਾਏਗਾ। ਅਸੀਂ ਸਦਕਾ ਖਾਂਦੇ ਹਾਂ ਨਬੀ ਦਾ, ਤੇ ਅਸੀਂ ਜਾ ਕੇ ਹਜਾਮ ਨੂੰ ਕਹੀਏ ਲਓ ਜੀ ਨਬੀ ਦਾ ਸਦਕਾ ਮਿਲਿਆ ਸੀ ਤੇ ਇਹ ਫੜੋ ਤੇ ਨਬੀ ਦੀ ਸੁਨਤ ਦੇ ਕਾਤਲ ਬਣੋ, ਫਿਰ ਮੈਨੂੰ ਤੇ ਜ਼ੈਦ ਅਮਰ ਬਕਰ ਨੂੰ ਸ਼ਰਮ ਆਉਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਨਾ? ਬੋਲੋ, ਹਯਾ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਨਾ? ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਅਲ ਹਯਾ ਸ਼ੁਬਤੁਮ ਮਿਨ ਅਲ ਈਮਾਨ, ਫਰਮਾਇਆ ਹਯਾ ਈਮਾਨ ਦਾ ਹਿੱਸਾ ਤੇ ਸ਼ੋਭਾ ਹੈ। ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਹਯਾ ਨਾ ਹੋਵੇ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਜੋ ਮਰਜ਼ੀ ਕਰਦਾ ਫਿਰੇ। ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਅੱਜ ਵਿਖਾਲੇ ਵਾਸਤੇ ਨਹੀਂ, ਰਿਆਕਾਰੀ ਤਸੰਨੋ ਬਨਾਵਟ ਨਹੀਂ? ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਅੱਲਾ ਰਸੂਲ ਨਾਲ ਵਾਅਦਾ ਕਰਦਾ ਹੈ ਕਿ ਮੈਂ 5 ਵੇਲੇ ਦੀ ਨਮਾਜ਼ ਪਹਿਲੋਂ ਵੀ ਪੜ੍ਹਦਾ ਸਾਂ, ਪੜ੍ਹਨਾ ਵਾਂ ਤੇ ਪੜ੍ਹਦਾ ਰਵਾਂਗਾ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਵਾਹ ਵਾਹ, 5 ਵੇਲੇ ਦੀ ਨਮਾਜ਼ ਜੀਓ ਜੀਓ ਜੀਓ। ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਚੁੱਕਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਨਾਰਾਜ਼ ਨਹੀਂ, ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ 5 ਵੇਲੇ ਅਜ਼ਾਨ ਪੜ੍ਹਦੇ ਨੇ, ਜਿਹੜਾ ਨਾ ਮੰਨੇ ਉਹ ਅੱਲਾ ਦੀ ਵੀ ਨਹੀਂ ਮੰਨਦਾ, ਮੈਂ ਉਹਦੇ ਨਾਲ ਨਾਰਾਜ਼ ਨਹੀਂ। ਹੱਥ ਥੱਲੇ ਕਰ ਲਓ। ਕਿਹੜਾ ਸ਼ਖਸ ਹੈ ਜਿਹੜਾ ਆਪਣੇ ਚਿਹਰੇ ਨੂੰ ਸੁਨਤ ਮੁਸਤਫਾ ਨਾਲ ਮੁਜ਼ੈਨ ਕਰੇ? ਮਾਸ਼ਾਅੱਲਾ, 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15, ਸ਼ਾਬਾਸ਼, ਬਹੁਤ ਅੱਛੇ, 16 17 18 19 20 ਤੁਹਾਡੀਆਂ ਤੇ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਉਹ ਜੀ ਜ਼ਿੰਦਾਬਾਦ, ਨਾਰੇ ਤਕਬੀਰ, ਨਾਰੇ ਰਿਸਾਲਤ, ਨਾਰੇ ਤਹਕੀਕ, ਨਾਰੇ ਹੈਦਰੀ। ਬਸ ਮੇਰੇ ਆਉਣ ਦਾ ਮਕਸੂਦ ਪੂਰਾ ਹੋ ਗਿਆ। ਤੁਸੀਂ ਹਬਾਬ ਚਿਹਰਿਆਂ ਨੂੰ ਸੁਨਤ ਮੁਸਤਫਾ ਨਾਲ ਸਜਾ ਲਓਗੇ ਔਰ ਤੇਰਾ ਮੇਰਾ ਜਦੋਂ ਜਨਾਜ਼ਾ ਜਾਂਦਾ ਪਿਆ ਹੋਵੇ
ਲੋਕਾਂ ਨੂੰ ਪੁੱਛੀਏ ਕਿਹਦਾ ਜਨਾਜ਼ਾ ਹੈ, ਉਹ ਇਹਨਾਂ ਨੂੰ ਨਾਂ ਦਾ ਨਾਮ ਹੀ ਪਤਾ ਹੋਵੇ, ਆਖਣ ਨਬੀ ਦੇ ਆਸ਼ਕ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਜਾ ਰਿਹਾ ਹੈ। ਅੱਲਾਹ ਸਭ ਦੀ ਹਾਜ਼ਰੀ ਆਪਣੀ ਬਾਰਗਾਹ ਕੁਦਰਤ ਸੱਚ ਮੁਸਤਜਾਬ ਫਰਮਾਏ, ਬਾਣੀਆਨੇ ਮਹਿਫਲ ਦੀ ਅੱਲਾਹ ਤੌਫੀਕਾਤ ਖੈਰ ਵ ਬਰਕਾਤ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਵਸਲਾਮ ਵ ਆਖਿਰੁ ਦਾਵਾਨਾ ਅਨਿਲ ਹਮਦੁਲਿਲਾਹ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ।